की उम्र है, हम तो जवान, ये कोई लोग कहते। लेकिन ها عمران خان مون کان وڌيڪ ٽپيل آهي، پوڙهو آهي. دل جوان هئڻ گهرجي. انڪي ليڊر ني ڪها هي ڪي هم 50 ارب روپئي ڪراچي ڪو دينگي. اگر ڪراچي ڪو آپ 50 ارب دلا رهي هين تو پاني ڪي ڪيا پرواھ، يي ڪي فور جو هي، هم تو ڀاگ رهي هين ادھر سي ادھر سي ڪي ڀئي هم جلدي ڪرين گي، اسان جا ته جيڪا جتيون کسي وين هڻ هڻ لڳي پئي آ. پنهنجي صاحب کان وٺو ني. هو 50 ارب مان جڏهن 10 ارب ڏئي ڇڏي ته اسان وزير اعليٰ صاحب کي چونداسين ته ڪاٿو به ڪري اسان اهي 10 20 ارب ڏينداسين سال ۾ ٿي ويندو. ٻيو نه سچائي ته ڏيکاريو اها سڄو بار اسان تي. ترڪو ٿا پنهنجي ليکي، تڏهن به اهو پاڻي جيڪو آهي سو پاڻي جيڪو آهي سو پيپلز پارٽي سارا زور جو هي پيپلز پارٽي پي، جو به زور هي وو پيپلز پارٽي پي. انتها به نهين ٿي ٿي، انتها تو ابهي هو رهي هي جو آصف صاحب پي جو ڪيس هو رهي. ڪيس آصف صاحب تي اهو ٿيو. ته تو ان جي ڄنگهه تي بم ٻڌو آ اور يي ٿا ايليگيشن ڪي اس ڪو بام باند ڪر پھر لکوايا ٿا ڪوئي پلاٽ ولاٽ ڪا منهن ته ۽ توهان جي هوڏي منهن ڪندؤ ته مان ڪاڏي ويندس. مان يڪو توهان کي به ڏسان. همين ذرا ذرا ياد هي تم ياد هو ڪي نه ياد هو. بيشڪ جلني والي جلتي رهين. چلني والي چلتي رهين گي، آگي بڙهتي رهين گي. جب ڪشتي ڊوبتي هي تو بوجھ اتارا ڪرتي هين. اڃا ته اڃا وقت اڳي آ توهان جو. اسان چئون ٿا ته ڀلي 5 سال پورا ڪيو پر جي پنهنجا افعال ئي اهڙا هوندؤ ڇڙو مينهون پيا وڪڻندؤ تو پھر تو ھمارا دوست نھين ھي جناب.